السادس النظر ومسالكه. ئالتىنچىسى نەزەر. يۇقىرىدا دەپ كەتكەنتۇق، ئەنە مەرىپەت، نەزەر. يەنىچۇ مەرىپەت، الدليل الموصل معرفة الله، بۇ دېگەندەك. نەزەر ۋە ئۇ نەزەرنىڭكى مەسالىكلىرى، ئۇنىڭغا ماڭىدىغان يوللار، قانداق بولغاندا شۇ نەزەرگە بارىمىز، نەزەرگە يېتىمىز، قايسى جەھەتتىن، قانداق، قانداق تۇيغۇ ئەزالارنى ئىشقا سېلىش بىلەن دېگەندەك. النظر لغة الإبصار، أي إدراك الشيء بحاسة البصر والفكر، واصطلاحا ترتيب أمرين معلومين ليتوصل بترتيبهما إلى علم مجهول، كقولنا العالم متغير، وكل متغير حادث، فإنه موصل للعلم، وهو حدوث العالم المجهول قبل ذلك الترتيب. نەزەر دېگەن لۇغەت جەھەتتە بىر نەرسىنى كۆرسىتىش دېمەك، يەنى بىر نەرسىنى بىلىش، كۆرۈش ۋە پىكىر قىلىش تۇيغۇسى بىلەن دەيدۇ. ئىستىلاھتىكى مەنىسى بۇ نەزەرنىڭ مەلۇم بولغان ئىككى شەيئىنى، ئىككى ئىشنى تەرتىپ بېرىش، ئىككى قەزىيەنى ياكى ئىككىلىسى مەلۇم بولغان ئىككى قەزىيەنى تەرتىپ بېرىش. نېمە ئۈچۈن؟ ليتوصل بترتيبهما إلى علم مجهول. تايىنكى يېتىلگەي مۇشۇ مەلۇم بولغان ئىككى قەزىيەنى تەرتىپ بېرىش بىلەن، سۇغرا ۋە كۇبراغا تەرتىپ بېرىش بىلەنچۇ، مەجھۇل بولغان ئىلىمغا يېتىش ئۈچۈن مۇشۇ مەلۇم بولغان ئىككى قەزىيەنى، ئەمرەيندىن ئىككى قەزىيە مەقسەت، مۇشۇ مەلۇم بولغان ئىككى ئىشنىچۇ تەرتىپ بېرىشتۇر دەيدۇ. مەجھۇل بولغان ئىلىم، ئىلىم مەجھۇل قايسى؟ نەتىجە. العالم حادث دېگەن مۇشۇ ئەسلى بۇ تەرتىپ بېرىشتىن بۇ مەجھۇلتى مانا. بۇ تەرتىپ بولغاندىن كېيىن، تەرتىپ بېرىلىپ بولغاندىن كېيىن بۇ العالم حادث دېگەن بۇ نېمە بولدى؟ مەلۇمغا ئايلاندىكى، ئاناندىن كېيىن بۇنىڭغا، ئالەمنىڭكى ھادىسە ئىكەنلىكى ۋە بۇنىڭ ئۈچۈن بىر مۇھدىستىن ئىبارەت بىر كۈچنىڭ بارلىقىغا ئىقرار قىلغان بولدى. ئاناندىن كېيىن بىز ئىمان، ئىسلام سېپىگە كىرگەن بولىدۇ ئۇ كىشى. ئاللا ۋە ئاللانىڭ قۇدرەت كامالى بىلەن تونۇشقان بولىدۇ. دېمەك، تايىنكى يېتىلگەي مۇشۇ ئىككى مەلۇم بولغان ئىككى قەزىيەنى تەرتىپ قىلىش بىلەن مەجھۇل بىر ئىلىمغا. بىزنىڭ سۆزىمىز شۇكى، العالم متغير وكل متغير حادث دېگەن ئوخشاش. دۇنيا ئۆزگەرگۈچى، ھەر قانداق ئۆزگەرگەن نەرسە پەيدا بولغۇچى دېگەن ئوخشاش. چوقۇم بۇ بىر ئىلىمگە ئۇلاشتۇرغۇچى بۇ. ئۇ ئىلىم بولسىمۇ دۇنيانىڭكى، ئالەمنىڭ ھادىسە ئىكەنلىكى. كى بۇ مەجھۇلتى بۇ. ئالەم ھادىسە گەپ مەجھۇل زادى. ئەگەر مەلۇم بولغان بولسا، دۇنيادا ھېچقانداق دىنسىز قېلىپ قالمىغان بولاتتى-دە. ھەممىسى ئىسلام دىن دائىرىسىنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن بولاتتى. ئاش تەرتىپ بېرىشتىن بۇرۇن مەجھۇلتى. ئاشۇ مەجھۇل ئالەمنىڭكى نېمىسىگە، ھادىس ئىكەنلىكىگە، بىر يەتكۈزۈپ قويغۇچى ئىلىم بۇ. قايسى؟ ئاش تەرتىپ. ئىستىلاھتا نازار دېگەن گەپ، ئىستىلاھتا مۇشۇ. مەلۇم بولغان ئىككى قەزىيەنى تەرتىپ بېرىش. ئاي تەرتىپ بېرىش بىلەن، ئاي ئىككى مەلۇم بولغان قەزىيەنى تەرتىپ بېرىش سەۋەبلىك مەجھۇل بولغان ئىلىمغا يېتىش ئۈچۈن دەيدۇ. تۆۋەنكى قەزىيەدەك. مەسالىكۇن نازارى. ئەم بۇ نازارنىڭكى مەسلەكلىرى، ماڭىدىغان جايلىرى. بدأ المصنف بذكر وجوب التفكر في أحوال ذات الإنسان وذلك لأمور. نازارنىڭ مەسلەكلىرى. باشلىدى مۇسەننىپ تەپەككۇرنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى تىلغا ئېلىش بىلەن ئىنساننىڭ ئۆز-ئۆزىدە، زاتى ئەھۋالىدا. ئاشۇ، مەسىلەن، تۆۋەنكى بىر قانچە ئىشلارنىڭ جەھىتىدىن دەيدۇ. بۇنىڭ بىرىنچىسى، أولها أنها أقرب الأشياء إليه. قال تعالى: وفي أنفسكم أفلا تبصرون. ئۇ ئىشلارنىڭ ئەۋۋەلقىسى بولسا، چوقۇم ئۇ ئىنساننىڭ زاتىنىڭ ئەھۋالى، أنها أحوال ذات الإنسان قايتىدۇ. چوقۇم ئۇ ئەھۋال، ئىنساننىڭ ئەھۋالى، ئۇ ئىنسانغا، إليه ئىنسانغا قايتىدۇ، ھا، ئەھۋال قايتىدۇ. چوقۇم ئاي ئىنساننىڭ ئەھۋالى شەيلەرنىڭ ئەڭ يېقىندۇر-دە ئۇ ئىنسانغا. ئىنسان ھەممىدىن ئۆزىنى بەك بىلىدۇ-دە. ئۆزىگە ئەڭ يېقىن نەرسە ئۆزى بولغاندىكىن. دېمەك، ئۇ ئەھۋال، ئۇ ئىنسانغا بولغان نەرسە-كېرەكنىڭ ئەڭ يېقىن ئاراغىدۇر. دېمەك، مۇسەننىپ بۇ يەردە تەپەككۇرنىڭ ۋۇجۇبىنى تىلغا ئېلىش بىلەن باشلىدى. نېمە دېسە، ئىنساننىڭ زاتىنىڭ ئەھۋالىدا، ئىنساننىڭ ئۆزىنىڭ ئەھۋالىدا، ئىچكى تاشقى ئورگانىزم قۇرۇلۇشىدىكى مۇشۇ ئەزالارغا نەزەر قىلىش، مۇشۇ پىكىر يۈرگۈزۈش، تەپەككۇر قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكى بىلەن باشلىدى دەيدۇ. قانداقتىكى ئايەتى كەرىمىدە كەلگەنگە ئوخشاش، وفي أنفسكم أفلا تبصرون. ئۆزەڭلارغا، ئۆزەڭلار توغرىسىدا، أفلا تبصرون، مۇشۇنىڭغا بىر پىكىر يۈرگۈزۈپ باقمامسىلەر دېگەن ئايەت كەرىمنىڭكى روھىغا ئاساسەن. ئۇنىڭ ئىككىنچىسى، ئۇ وذلك لأمور ثانيها، ئاي ئۇمۇر قايتىدۇ. ئاشۇنىڭ ئىككىنچىسى، من عرف نفسه فقد عرف ربه. أي من تفكر في بدائعها توصل إلى معرفة صانعها. وقيل من عرف نفسه بالحدوث والفقر عرف ربه بالقدم والغنى. قال تعالى: يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. ئەم بۇ ئىشنىڭ ئىككىنچىسى، بۇ قايسى دېگەندە، بىر ئادەم ئۆزىنى تونۇسا، چوقۇم رەببىنى تونۇغان بولدى دەيدۇ. يەنى بىر ئادەم ئۆزى تەپەككۇر قىلسا، ئاش نەپسىنىڭكى ئاجايىپ، غارايىپ قۇرۇلمىسىدا ۋە ئۇنىڭكى ئورگانىزم، ئىچكى تاشقى ئەزالىرى ھەققىدە، في بدائعها، ئاي نەپسنىڭ ئاجايىپ غارايىپلىرى ھەققىدە پىكىر يۈرگۈزسە، يەتكەن بولدى ئۇ ئادەم، ئاشۇ نەپسىنى ياسىغۇچى كۈچنى تونۇشقا يەتكەن بولدى، شۇنىڭغا ئۇلاشقان بولدى دەيدۇ. ۋە دېيىلدى، بىر ئادەم ئۆزىنى، ئۆز نەپسىنى تونۇغان بولسا، ئۇ ئۆز نەپسىنىچۇ ھادىس، بۇ ھادىسكەن، دەسلىپىدە يوقكەنتۇق، كېيىن پەيدا بوپتىمەن دېگەن ئوخشاش ئۆزىنىچۇ ھۇدۇس بىلەن تونۇسا ۋە پەقىر بىلەن تونۇسا، مەن بولسام موھتاجكەنمەن، بىردە بىر كۈچ مېنى يېتەكلەپ، مېنى ھىمايە قىلىپ، مېنى شۇ، مۇشۇنداق نېمە قىلمىسا، ماڭا بىر رەھىم قىلغان، بىر رەھمان رەھىمدىن ئىبارەت مېنى بىر كۈچ ماڭا مېنى قامداپ ئېھتىياجىمنى مۇنداق قىلمىغاندا، مەن شۇنىڭغا ھاجەت موھتاج ئىكەنمەن دېگەن ئوخشاش ئۆز نەپسىنىچۇ ھادىسلىق بىلەن ۋە پەقىر بىلەن، يەنى شۇنداق ئېھتىياجلىق بىلەن بولغانلىقىنى تونۇسا، چوقۇم تونۇغان بولدى-دە، ئۇ كىشى ئۆز رەببىنىڭچۇ قىدەم بىلەن، ئۇ مەن ھادىس بولغان بولسام، رەببىم قىدەمكەن. مەن پەقىر بولغان بولسام، رەببىمچۇ غەنىيكەن دېگەننى تونۇغان بولدى، دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ؟ ئەي ئىنسانلار، سىلەر بولساڭلار ئاللا تائالاغا موھتاج. ئاللا بىھاجەتتۇر ۋە ھەمىشە ماختىلىپ تۇرغۇچىدۇر، دەپ. وقد أمرنا الله تعالى بالنظر في أنفسنا والتأمل في أحوالها، فالمتأمل في أحوال نفسه وما اشتملت عليه من سمع وبصر وكلام وطول وعرض وعمق ورضا وغضب وعلم وجهل وإيمان وكفر ولذة وألم وغير ذلك مما لا يحصى، يرى أنها متغيرة من عدم إلى وجود وبالعكس، مما يدل على حدوثها، وأن لها محدثا وخالقا حكيما مدبرا، وهو الله سبحانه. قال تعالى: ولقد خلقنا الإنسان من سلالة من طين، ثم جعلناه نطفة في قرار مكين. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىچۇ ئۆزىمىزنىڭكى نەپسلىرىگە نەزەر قىلىشقا بۇيرۇق قىلدى دەيدۇ. ۋە ئۇ نەپسنىڭ ئەھۋالىغىچۇ تەئەممۇل، تەپەككۇر ۋە تەئەققۇل يۈرگۈزۈشكە بۇيرۇدى. ئۆز نەپسىنىڭ ئەھۋالىدا پىكىر يۈرگۈزگۈچى، تەئەممۇل قىلغۇچى ۋە ئۇ نەپسى ئۆز قوينىغا ئالغان نەرسە ھەققىدە پىكىر يۈرگۈزگۈچى، ئۇ ئۆز قوينىغا ئالغان نەرسە نېمىدىن دېسە، ئاڭلاش، كۆرۈش، گەپ قىلىش، ئۇزۇن، توغرىسىغا، مەسىلەن، توغرىسى چوڭقۇرلۇقى، رازى بولۇش، غەزەپ بولۇش، بىلىش، بىلىمسىزلىك، ئىمان، كۇپۇر، لەززەت، ئەلەم، مۇنىڭدىن باشقىسىدىن. ئۇنىڭ سان سانىقىنى ئېلىپ بولغىلى بولمايدىغان ئىنسانلارنىڭكى ئىچكى تاشقى نېمىلىرى بار، خۇسۇسىيەت، بىر خىل ئالاھىدىلىكلىرى بار، بىر-بىرسىگە ئوخشىمايدىغان، مەسىلەن، ئاۋارىزاتلار بار. بۇنىڭ ھەممىنى ئىنساننىڭكى مۇشۇ ۋۇجۇدى ئۆز ئىچىگە ئالغان، مۇشتەمىل بولغان نەرسە. مۇشۇ نەرسىنى تەئەممۇل قىلغۇچى ئويلايدۇ-دە، يارا. ئويلايدۇ، كۆرىدۇ ياكى ئاشۇ مۇتەئەممىل، يارانىڭ پائىلى، يۇقىرىدىكى فالمتأمل في أحوال نفسه دىكى، تۆت قۇر يۇقىرىدىكى نېمىگە مۇتەئەممىل قايتىدۇ. كۆرىدۇ ئاش مۇتەئەممىل، ئاي ئويلىغۇچى، پىكىر يۈرگۈزگۈچى، چوقۇم ئاشۇ نەپسچۇ يوقتىن بارلىققا ئۆزگىرىپتۇ. ئەسلىدە مەن يوقكەنمەن، كېيىن مەۋجۇت بوپتىمەن دېگەنگە ئوخشاش. وبالعكس، ئەمما ھازىر بوپتىمەن، كېيىن يوقايدىكەنمەن. ئەسلىمگە قايتىدىكەنمەن دېگەنگە ئوخشاش. بۇنى كۆرەلەيدۇ. مۇشۇنىڭ ئۆزى نېمە دېسە، بىر نەرسىنىڭكى ئۇقتۇرىدۇ-دە ئۇ، ئاشۇ نەپسنىڭ ئاجىز ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ۋە چوقۇم ئۇنىڭ، ئۇ نەپس ئۈچۈنچۇ بىر مۇھدىس بار ۋە بىر ياراتقۇچى باركى، ھېكمەتلىك ياراتقۇچى بار، تەدبىر قىلغۇچى، تەدبىرلىك بىر ياراتقۇچى بار دېگەننى كۆرسىتىپ قويىدۇ، شۇنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئۇ بولسىمۇ، ئۇ مۇھدىس، خالىق، ھەكىم، مۇدەببىر كىم بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئىبارەت دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتى كەرىمىدە، ئەلبەتتە چوقۇم بىز ئىنسانلارنى لاينىڭ جەۋھىرىدىن ياراتتۇق دەپ. ئانىڭدىن كېيىن قىلدۇق بىز ئۇ ئىنساننىچۇ مۇستەھكەم نېمىدە، بىر بەچچىداندا، بىر ئابى مەنى، بىر ئىسپېرما قىلدۇق دەپ. ھە. التفكر في أحوال العالمين العلوي والسفلي. تەپەككۇر، بۇ يۇقىرى ۋە تۆۋەن قاتلامدىكى ئىككى ئالەمنىڭكى ئەھۋالى ھەققىدە پىكىر يۈرگۈزۈش. ثم بعد النظر في أحوال النفس انتقل للنظر في أحوال العالم المنسوب إلى جهة العلو، والمراد به ما ارتفع من الفلكيات من سماوات وكواكب وعرش وغيرها، فإذا نظرت فيها فإنك ستجد آيات باهرات تدل على وجود خالق قادر مدبر مريد. قال تعالى: إن في السماوات والأرض لآيات للمؤمنين. ئانىڭدىن كېيىن نەپسىنىڭ ئەھۋالىغا نەزەر قىلىپ بولغاندىن كېيىن، يۇقىرىدا ئايەت كەرىمىدە دېگەندەك، وفي أنفسكم أفلا تبصرون دېگەن ئايەتنىڭ روھىغا بىنائەن نەپسىگە، نەپسىنىڭكى ئىچكى تاشقى قۇرۇلمىلىرىغا نەزەر قىلىپ بولغاندىن كېيىن، يۆتكەلدى بۇ نەزەرچۇ، يۆتكەلدى ياكى بۇ ئەمر نەزەر قىلىشقا، نېمىگە؟ في أحوال العالم المنسوب إلى جهة العلو. يۇقىرى تەرەپتىكى، يۇقىرى تەرەپكە نىسبەت بولغان، نىسبەت تاپقان ئالەمنىڭ ئەھۋالىغا نەزەر قىلىشقا يۆتكەلدى. مەقسەت بۇ جىھەتىل ئۇلۇ بىلەن بولغان مەقسەت، يۇقىرى تەرەپ بىلەن بولغان، يۇقىرى تەرەپكە مەنسۇپ بولغان ئالەم بىلەن بولغان مەقسەت. مەسىلەن، ئاسترونومىيە، ئاسمان جىسىملىرىدىن ئۈستىمىزدە قەد كۆتۈرۈپ تۇرغان نەرسە، ئاسمانلاردىن ۋە پلانېتلاردىن، يۇلتۇزلاردىن ۋە ئەرش ۋە ئۇنىڭدىن باشقىسى، مەسىلەن، مۇشۇ مەقسەت دەيدۇ. قاچان ئاشۇنىڭ ھەممىسىگە، جىھەتىل ئۇلۇغا نەزەر قىلساڭ، ھەقىقەتەن سەن تاپىسەن بىر خالىق، قادىر، مۇدەببىر ۋە مۇرىد بولغان بىر كۈچنىڭكى، تەڭداشسىز بىر كۈچنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان چوڭ ئالاھىدە بىر ئايەتنى مۇشۇنى تاپالايسەن دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، إن في السماوات والأرض لآيات للمؤمنين. ھەقىقەتەن ئاسمانلاردا ۋە زېمىندا، يەنى ئاسمانلارنىڭ ۋە زېمىنلارنىڭ مۇشۇ يارىتىلىشىدا مۆمىنلەر ئۈچۈنچۇ ئالاھىدە بىر نېمە، ئايەت ۋە بەلگىلەر ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ تەڭداشسىز بىر كۈچ ئىگىسى ئىكەنلىكىگە بىر ئايەتلەر بار دەيدۇ. ثم بعد النظر في العالم العلوي انتقل للنظر في العالم المنسوب للجهة السفلي كالهواء والسحاب والأرض وما فيها من المعادن والبحار والنبات وغير ذلك، تجد أن كل منها مشمول بجهات مخصوصة وأمكنة معينة، ونجد بعضه متحركا وبعضه ساكنا وبعضه نورانيا وبعضه ظلمانيا، مما يدل على وجوب وجود الصانع الخالق وصفاته. ئانىڭدىن كېيىن يۇقىرىقى دۇنياغا، ئۈستىمىزدىكى مۇشۇ قەد كۆتۈرۈپ تۇرۇۋاتقان ئاسمان جىسىملىرىدىن ئىبارەت مۇشۇ يۇقىرىدىكى مۇشۇ ئالەمگە نەزەر قىلىپ بولغاندىن كېيىن، يۆتكەلدى-دە بۇ نەزەر قىلىشتىكى بۇيرۇق نېمىگە دېسە، تۆۋەنكىگە، تۆۋەن تەرەپكە مەنسۇپ بولغان ئالەمگە نەزەر قىلىشقا يۆتكەلدى. ھاۋاغا ئوخشاش، بۇلۇت، زېمىنغا ئوخشاش ۋە زېمىن ئىچىدىكى نۇرغۇن مەدەنلەر، دېڭىزلار ۋە ئۆسۈملۈكلەر، ئاندىن باشقىسىغا ئوخشاش. تاپىسەن ھەقىقەتەن ئاشۇلاردىن بولغان ھەر بىرى ئۆز قوينىغا ئالغاندۇر، خاس بىر تەرەپلەر بىلەنچۇ مەشمۇلدۇر. خاس بىر تەرەپلەر بىلەن مەشمۇلدۇر. يەنى ۋە مۇئەييەن بىر ماكاندىچۇ يوپۇشقاندۇر بۇلار. ھەممىسى ئۆز قوينىغا ئېلىنغاندۇر. ھەر بىرى ئۆز قوينىغا ئېلىنغاندۇر. خاس بىر تەرەپتە ۋە مۇئەييەن بىر ماكاندا. ۋە تاپىسەن ئۇلارنىڭ بەزىسىنى ھەرىكەتلەندۈرۈپ تۇرغان تاپىسەن. مەسىلەن، دېڭىزغا ئوخشاش، شامالغا ئوخشاش، ھاۋاغا ئوخشاش ۋە ھاكازا. ئۇلارنىڭ بەزىسىنى ساكىن تاپىسەن. تاغلارغا ئوخشاش، زېمىنغا ئوخشاش ۋە باشقا زېمىندىكى ھەر خىل رۇدىلارغا ئوخشاش. مەسىلەن، ئۇنىڭ بەزىسىنى نۇرانىي، نۇرلۇق تاپىسەن ۋە ئۇنىڭ بەزىسىنى زۇلمانىي، قاپقاراڭغۇ تاپىسەن. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ ئۆزى نەرسىنىڭ قاتارىدىنكى ئۇقتۇرىدۇ بولسا، سانى ۋە خالىق تائالانىڭ مەۋجۇت ئىكەنلىكىنىڭ ۋاجىپى. بۇ كۈچنىڭكى مەۋجۇت بولۇشىنىڭ قەتئىي بولۇشى لازىمكەن دېگەنلىك ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ كۈچ مەۋجۇت بولماي بولمايدىكەن دېگەننى ئۇقتۇرۇپ بېرىدىغان نەرسىلەر بولىدۇ. ۋە ئۇ زاتنىڭكى، سانىئۇل خالىقنىڭكى سۈپەتلىرىنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ بۇلار ھەممىسى دېدى. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. زېمىندا بىر-بىرسىگە يېقىن شۇنداق قىتئەلەر بار دەيدۇ. بىر-بىرسىگە قىتئە، بىر-بىرسىگە چاپلىشىپ، ياندىشىپ كەتكەن، ھازىرقى نېمىدە يەتتە قىتئە دېسەك، قىتئەلەر بار. بەزى شۇنداق يېرى، مۇنبىتى ياخشى، ئۈنىدىغان ۋە بەزى بىر نەرسە ئۈنمەيدىغان شولۇق، سۇدىن يىراق، قۇم دېگەندەك، شېخىللىق، تاشلىق دېگەندەك، زېمىن مۇنداق بىر-بىرسىگە يېقىن-يېقىن تۇتاشقان قىتئەلەر بار، ھەر خىل. ۋە باغلار بار، ئۈزۈملەردىن ئىبارەت. ۋە زىرائەت بار، خورما بار، بىر شاخلىق ۋە بىر نەچچە شاخلىق خورما بار. ئۇلارنىڭ ھەممىسى بىر سۇ بىلەن سۇغۇرۇلىدۇ ئەنە. ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىچۇ تەمىدە، في الأكل، يەنى تەمىدىچۇ ئالاھىدە قىلدۇق، پەرقلىق قىلدۇق. چوقۇم ئاشۇنىڭدا بۇ ھەم كاللىسى ئىشلەيدىغان، راۋرۇس، ئەقىل ھوش جايىدا ئادەملەر ئۈچۈنچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كامالىنى كۆرسىتىپ بېرىدىغان ئايەت ۋە پاكىت ۋە دەلىللەر بار دەيدۇ. فاعلم أن ما وجدت في نفسك من تغير وفي العالم كذلك يسمى دليل الحدوث، وهو دليل الحاجة إلى صانع خالق حكيم متصف بالصفات. وحاصله أن تقول العالم حادث وكل حادث لا بد له من صانع حكيم متصف بالصفات وهو الله تعالى. بىل، ئەي بىلگۈچى، ھەقىقەتەن سېنىڭ ۋۇجۇدۇڭدا، سېنىڭ نەپسىڭدە سەن ئۇچقاشتۇرغان، سەن ئېرىشكەن، سەن تاپقان نەرسە ھەر خىل ئۆزگىرىشلەردىن ئىبارەت. ۋە مۇشۇ ئالەمنىڭ ئۆزىدىكى، بۇ ئالەم دېگەنلىك، بۇ 18 دېگەنلىك، بۇ كەسرەتتىن ئىبارەت، ئەسلى 18 ئەمەس. بۇنىڭكى ئۇ سان سۈپۈرلىرىنى ھېچقانداق نېمە بىلەلمەيدۇ. 18 مىڭدىن جىق. بۇ بىزنىڭ نورمال ئۆرپىمىزدە 18 مىڭ ئالەم دەپ قويىدۇ. ئەمما ئالەم ئۇنىڭدىن تولىمۇ جىق. ئۇنىڭ ئەدەد ھېسابلىرىنى جانابى ئاللا ئۆزى بىلىدۇ، بۇ ئالەمنىڭ قانچە ئىكەنلىكىنى. ۋە بۇ ئالەمدە شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئۆزۈڭنىڭ ۋۇجۇدىدا ئۇچقاشتۇرغان تەغەييۇراتتىن ئىبارەت سەن ئېرىشكەن، تاپقان نەرسە ۋە ئالەمنىڭ ئۆزىدىكى سەن تاپقان، سەن ئېرىشكەن، ئۇچقاشقان نەرسە شۇنىڭغا ئوخشاش ئاتىلىدۇ. بۇنىچۇ ھۇدۇسنىڭ دەلىلى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۆزۈڭدىكى مانا شۇ ئافاقۇن نەپس ۋە ئافاقۇل ئالەمى. ئۆز-ئۆزىگە قاراش، ئۆزىگە قاراش ۋە ئەتراپ ئالەم قاراش. ۋە مۇشۇنىڭدىن ئېرىشكەن خۇلاسە، مۇشۇنىڭدىن ھاسىل بولغان بىلىم نېمە دەپ ئاتىلىدۇ؟ دەلىل ھۇدۇس. بۇ بىر يېڭىدىن كېيىن پەيدا بولغان ۋە بۇنى بىر پەيدا قىلغۇچى پەيدا قىلغانلىقنىڭ پەيدا قىپتۇ. بۇ بىر يېڭىدىن پەيدا بولغانلىقنىڭ دەلىلى ئىكەن مانا. بۇنىڭدىن باشقا چوڭ دەلىل بولمايدۇ دېگەنگە ئوخشاش ئۆز-ئۆزىگە قانائەت ھېس قىلىدىغان، بۇ نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى؟ دەلىل ھۇدۇس دەپ ئاتىلىدۇ دەيدۇ. نەدىكى مۇشۇ ئۆز-ئۆزىدىكى ئۆزگىرىش ۋە يۇقىرى تۆۋەن ئالەمدىكى ئۆزگىرىشنىڭ ئۆزى. بۇنى دەلىل ھۇدۇس دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ بولسىمۇ بىر ھاجەتنىڭ دەلىلى. زادى بىر، بۇ بىر نېمىگە، بىر سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ھېكمەتلىك ياراتقۇچى، بىر ياسىغۇچى، ئاشۇنىڭ بىر كۈچكە بولغان ھاجەتنىڭ دەلىلى ئىكەن. بۇ كۈچ بولمىسا، بۇ ئىنسان ئۆز-ئۆزىچە مۇنداق يارىتىلىپ، مۇنداق سىستېمىلىق، مۇنداق رەتلىك دۇنياغا كېلىپ، يەنە بۇ دۇنيادىن قايتىشى، مەسىلەن، ئۆز-ئۆزىچە بولۇپ قالماي، تاسادىپىي بولۇپ قالمايدۇ. دېگەن بۇ نېمە؟ بۇ ئۆز نەپسىگە قاراش ۋە يۇقىرى تۆۋەن دۇنياغا قاراش ۋە شۇنىڭدىن ئىككىسىدىن ئېرىشكەن خۇلاسىنىڭ ئۆزى دەلىلۇل ھۇدۇس دەپ ئاتىلىدۇ. بۇ دەلىل ھۇدۇس ھەم دەلىلۇل ھاجەت. بىزنىڭ زادى مۇشۇ مەخلۇقاتلارنىڭ ياكى مەۋجۇداتلارنىڭ مۇشۇ سانى خالىق تائالاغا بولغان، بىزنىڭ چوقۇم بىز موھتاج ئىكەنمىز دېگەن ھاجەتنىڭ دەلىلى دەپ ئاتىلىدۇ بۇنى دەيدۇ. ھاجەتنىڭ دەلىلى بۇ، دەلىل ھۇدۇس. بۇنىڭ خۇلاسىسى، ھاسىلى نېمە؟ شۇنكى دېگەن ئىنسان، ئالەمنىڭ ھەممىسى پەيدا بولغۇچى. ھەر قانداق پەيدا بولغۇچى ئۈچۈنچۇ بىر سانى، ھەكىم، بىر ھۈنەرۋەن ياسىغۇچىدىن لازىمكى، ئۇ ھەكىم، ھېكمەتلىك. ھېكمەت دېگەن ھەر قانداق نەرسىنى ئۆز جايىدا قويالايدىغان، ئۆز ئورنىدا ۋە ئۆز زامانىدا بىر نەرسىنى قىلالايدىغان، دېيەلەيدىغان، قانداق بىر نەرسىنى زادى ئۆز جايىغا چۈشۈرۈپ قىلالايدىغان ئادەمنىڭ ئۆزىنى، ھەتتا گەپ-سۆز بولسىمۇ، ئۆز شۇنى جايىغا سىغدۇرۇپ قىلالايدىغان ئادەمنىڭ ئۆزىنى نورمالدا ھېكمەتلىك، بۇ ھەكىم دەپ ئاتىلىدۇ-دە، ئاڭغا ئوخشاش سانى ھەكىم. ھەر ئىشنى، مەسىلەن، ئۆز جايىغا چۈشۈرۈپ تۇرۇپ قىلغۇچى. مۇنداق سانى بىر ھۈنەرۋەن، بىر ياسىغۇچىدىن لازىمكەن دېگەن لازىم دەيدۇ. العالم حادث وكل حادث لا بد. لازىم ئۇنىڭ ئۈچۈنچۇ سانىل ھەكىمنىڭكى سۈپەتلەنگەن، بىر قانچە سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن سانىل ھەكىمدىن لازىم دەيسەن دەيدۇ بۇنىڭ ئاخىرقى خۇلاسىسىدا. يۇقىرىدا دەپ ئۆتكىنىدەك بۇ العالم حادث وكل حادث، العالم حادث وكل حادث، العالم متغير وكل متغير حادث. ئەسلى مۇنداقتى بۇنىڭدا. مەيلى بۇنداق بولغاندىمۇ مەيلى، بۇمۇ نېمە بولۇۋېرىدۇ. دېمەك، بۇنىڭدىن نەتىجە قانداق بولىدۇ دېگەندە، العالم حادث سۇغرا دەيلى. وكل حادث لا بد له من صانع كۇبرا دېسەك، بۇنىڭ سۇغرادا ھەددىل ئەۋسەت ھادىس بولدى. كۇللۇ ھادىسىن كۇبرا دېدۇق. كۇللۇ ھادىس بۇ ھەددىل ئەۋسەت كۇبرادا مەۋزۇ بولدى. سۇغرادا مەھمۇل، كۇبرادا مەۋزۇ بولدى. ئىككىلىسى شەرتتىن چۈشتى. سۇغرا مۇجىب بولۇش، كۇبرا كۈللىي بولۇشتىن ئىبارەت. بۇ مۇتەكەررىرەيننى ئېلىۋەتتۇق، ھادىس، كۈل ھادىسنى. العالم لا بد له من ثان حكيم دېگەن نەتىجە قالدى. مەنتىق قائىدىسى بويىچە ئېيتقاندا. ئۇ سانى ھەكىم، بۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگۈچى بولغان زات ئۇ ئىسمى ئاللا تائالادۇر دەيسەن، ئاخىرقى ھاسىل مۇشۇ دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. صدق الله العظيم. ھەقىقەتەن ئاسمانلارنىڭ يارىتىلىشىدا، زېمىننىڭ يارىتىلىشىدا، كېچە ۋە كۈندۈزنىڭ ئوخشاشماسلىقىدا ۋە دېڭىزدا ئىنسانلارغا پايدا يەتكۈزىدىغان نەرسىلەر بىلەن ئېقىپ تۇرۇۋاتقان كېمىلەرنىڭ ئۆزىدە ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماندىن سۇدىن ئىبارەت چۈشۈرگەن نەرسىدە، ئۇ سۇ بىلەنچۇ زېمىننى تىرىلدۈرەتتى-دە، تىرىلدۈردى، ئۇ زېمىن ئۆلگەندىن كېيىن. زېمىن قۇرۇق قاقاس بولۇپ، قۇرۇپ كەتكەندىن كېيىن، ئۇ زېمىننى تىرىلدۈرىدىغان، يەنە كۆكەرتىدىغان، ياشىتىدىغان مۇشۇ ئاسماندىن چۈشكەن سۇنىڭ ئۆزىدە ۋە نېمىدە؟ ۋە ئاش زېمىندا ھەر خىل ئۆمىلەپ ماڭىدىغان ئادەم ۋە چارپاي ۋە پۈتۈن جان-جانىۋارلاردىن ئىبارەت زېمىندا تارقىغان نەرسە، ئاللا تائالا ئۇنىچۇ كەڭ كۆلەم تارقاتقان نەرسە، تارقىغان نەرسىدە. ۋە شامالنىڭكى نېمىسىدە، يۆتكىلىپ تۇرۇشىدا. شەرقتىن غەربقا، مەسىلەن، جەنۇبتىن شىمالغا دېگەندەك شامالنىڭكى يۆتكىلىشىدە ۋە ئاسمان ۋە زېمىن ئارىسىدىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇيرۇقىغا بويسۇندۇرۇلغان بۇلۇتنىڭ ئۆزىدە نېمە بار؟ مۇشۇلارنىڭ ھەممىسىدە إن في خلق السماوات، إن حروف مشبهة بالفعل، في خلق السماوات، بۇ زەرپ، خەبەر مۇقەددەم، خەلق مۇداپ، السماوات مۇداپ ئىلەي، والأرض واختلاف ھەممىسى ئانىق ئەتپ بولغان بولۇپ، ئىسمىسى مۇئەخخەر. قايسى ئۇ؟ إن في خلق السماواتنىڭ ئىسمىسى لآيات. چوقۇم مۇشۇنىڭ ھەممىسىچۇ لآيات لقوم يعقلون. كاللىسى بېجىرىم، بىر نەرسىنى رەسمىي، توغرا مۇلاھىزە قىلالايدىغان، ئەقلى-ھوشى جايىدا ئادەملەر ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەڭداشسىز كۈچ، يەنى بۈيۈك قۇدرەت، كامال ئىگىسى ئىكەن، كۈچكە ئىگە، ساھىب بولغان بىر زات ئىكەنلىكىنى تونۇيدىغان ياكى بىلىدىغان ئالامەتلەر بار، دەلىل، پاكىتلار بار دەيدۇ. مۇشۇ يۇقىرىقى بىر قانچە نەرسىلەرنىڭ ئۆزىدە. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن بولدى بولسۇن. سائەتمۇ 1گە كىرىپ قالدى. ئاللا خالىسا، بۇ دەرسىمىزدىن ھەپتىنىڭ ئاخىرىدا يەنە قايتا باشلىشىمىز، تونۇشىمىز ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الفاتحة.